ولد الغراب سنوك المغزل يدوم الدب ونيا القطقة عندي بابا يتكيف كيف وحدكم هات السيجار هات السيجار يا نزق ولا نقطة أنا لقيت قبلكم السيجار حتى الفايس لغابي ما خليته Navette! Il est où ton frère? J'ai besoin de lui. Rufin, on va voir ça. Faut que je le voie, ils ont piqué mon appareil. Bravo! Hey,